السلام علیکم، سنگت دا نیاز مند عون کھوسہ۔ سنگت، ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں، ٻہوں ہی پیارا چیز ہے، بڑا خوبصورت چپل ہے، ڈیرہ غازی خان دا، کیونکہ معیار والا چپل ہے گودا، ڈبل سول، ٹائر سول دے وچ ٻہوں ہی پیارا چیز ہے۔ ایندا سال the guarantee ہے، ایندا پرنٹ لاہوے، کھل پوے، کلیم ݙیسوں۔ ݙوجھے نمبر تے کیونکہ اساں جیڑھا سکیم پاتی پئے ہیں، سال دے وچ 12 روزی چپل پرچیاں پیسوں، جیڑھا وی خوش نصیب ہوسی، ہر مہینے پرچی پیسوں۔ اوکوں فری ہوم ڈلیوری، فری چپل ملسی، کہیں کوں 1 روپیہ نہ گھنسوں۔ اوندا شیڈول اے ہے، کیونکہ جیڑھا بھائی ساݙا اصل اکاؤنٹ تے عون فنٹیئر نوروزی چپل ڈی جی خان، اوندے تے ویسو، ویڈیو اساں اوندے تے لیسوں، جیڑھا ویڈیو لیسوں اوندے تے اوکوں ݙسیسوں، ایندے تے کمنٹ لاوݨے، ٹھیک ہے؟ اتھاں کمنٹ کرائے، فون نمبر، ناں لکھ تے بھیج ݙیوائے۔ جیلے وی اساں ناں دی کیونکہ لکھائی کریسوں، جیلے ہک پرچی چیسوں، اللہ خیر کرے، جیڑھا وی یعنی کہ خوش نصیب ہوسی، اوکوں چپل آل پاکستان وچ فری ملسی۔ ٻہوں ہی پیارا چیز ہے، بڑا خوبصورت چپل ہے، اپݨا لازمی خیال رکھائے۔ اللہ حافظ۔